اسپیکر قومی اسمبلی سردار ایاز صادق ءَ چہ بلوچستان گورنر شیخ جعفر مندوخیل ءَ پارلیمنٹ ہاؤس ءَ گند ءُ نند بیتگ۔ اے گند ءُ نند ءَ ملک ءِ مجموعی معاشی ءُ سیاسی جاورحال ءِ ہوار باہمی دلچسپی ءُ اے دگہ امور ءِ سرا گپ تران بیتگ۔ اسپیکر ءَ شیخ جعفر خان مندوخیل ءَ گورنر ءِ عہدہ ءِ سرا آہگ ءِ مرادبات دیان ءَ گوشتگ کہ بلوچستان ءِ دیمروی پاکستان ءِ دیمروی یے۔ پارلیمان بلوچستان ءِ مہلوک ءِ گہبودی ءُ صوبہ ءِ دیمروی ءِ واستہ وتی کرد ءَ ادا کنگ ءَ پرعزم ایں۔ سروزیر بلوچستان سرفراز بگٹی ءِ انڈس ہسپتال ءِ ڈل ءَ گوں گند ءُ نند۔ اے گند ءُ نند ءَ پبلک پرائیویٹ پارٹنرشپ ءِ ردا گوادر ءَ انڈس ہسپتال ءِ کمک ءَ چہ جوڑ بوتگیں طبی آسراتی ءِ درگت ءَ بریف کتگ۔ گوادر ءِ جی ڈی اے ہسپتال اپ گریڈ کنگ ءُ نادراہانی واستہ آسراتی گیش کنگ ءِ درگت ءَ پریزنٹیشن دیگ بیتگ۔ سروزیر بلوچستان ءَ چینی حکومت ءِ نیمگ ءَ چہ گوادر بلوچستان ءِ مہلوک ءِ واستہ جوڑ کتگیں پاک چائنا فرینڈشپ ہسپتال ءِ نادراہانی واستہ فعال کنگ ءِ بندش زوت ءَ ہلاس کنگ ءِ کڈنی داتگ۔ انڈس ہسپتال ءِ ڈل ءَ chief minister initiative health on wheels ءِ پروپوزل ءِ سر بریفنگ داتگ۔ سیکورٹی فورسز ءَ بلوچستان ءِ ضلع ژوب ءِ دمگ سمباز ءَ انٹیلیجنس بیسڈ آپریشن کتگ۔ سیکورٹی اہلکاراں ناشرکارانی بنجل ءِ سرا کاروائی کتگ، سئے ناشرکار کشگ بوتگ۔ دو نیمگی تیرگواری ءِ آسر ءَ 30 سال میجر بابر خان دلیری ءَ گوں مڑتگ ءُ وتی جان ندر کتگ۔ I S P R ءِ ردا دو نیمگی تیرگواری ءَ سئے ناشرکار ہم کشگ بوتگ۔ کشگ بوتگیں ناشرکاراں چہ مزنیں کچ ءَ سلاہ ءُ تراکناکیں بارود دزگرگ بیتگ۔ سروزیر بلوچستان سرفراز بگٹی ءَ ژوب ءَ سیکورٹی فورسز ءِ سوبمندی آپریشن ءِ سرا اطمینان درشان کتگ۔ شنگ کتگیں جارانک ءِ ردا سروزیر بلوچستان سرفراز بگٹی ءَ آپریشن ءِ نیام ءَ میجر بابر خان ءِ شہادت ءِ سرا دلگرانی درشان کتگ۔ سروزیر بلوچستان سرفراز بگٹی ءِ گوشگ اِنت کہ شہید میجر بابر خان ءِ شہادت راجدپتر ءَ کدی بے ہال کنگ نہ بیت۔ آئی ءَ گیش گوشتگ کہ مئے دلیریں ورنا سرزمین ءِ تحفظ ءِ واستہ جان ندر کناں۔ I am F جائزہ مشن ءِ پاکستان ءَ گوں مذاکرات ءِ سیمی دور برجاہ ایں۔ مذاکرات ءَ وزارت توانائی ءِ نیمگ ءَ چہ لین اپ کلدار فی یونٹ داں گران کنگ ءِ یقین دہانی کنائینگ بیتگ۔ مذاکرات ءِ نیام ءَ I am F ءَ شپوکی ءِ گرودار ءِ واستہ حکومتی اقدام ءِ درگت ءَ بریفنگ دیگ بیتگ۔ اے موہ ءَ آیوکیں مالی سال ءِ بجٹ ءَ ٹیکس ءِ قوانین ءَ ترامیم ءِ درگت ءَ ہم تبادلہ ہیال کنگ بیتگ۔ چیف جسٹس بلوچستان ہائی کورٹ جناب جسٹس محمد ہاشم خان کاکڑ ءَ تربت ءِ تر ءُ تاب کتگ۔ ہائی کورٹ سرکٹ بینچ تربت سر بوہگ ءَ گوں پولیس ءِ دست ءَ چیف جسٹس بلوچستان ءَ گارڈ آف آنر پیش کتگ۔ جسٹس ہاشم خان کاکڑ ءَ ہائی کورٹ تربت بینچ کورٹ نمبر 1 ءَ مفاد عامہ ءُ ایدگہ کیس گوش داشتگ اَنت۔ سینئر سیاستدان نوابزادہ حاجی لشکری خان رئیسانی ءَ گوشتگ کہ زمیندارانی جیڑہ گیشگیوار بوہگ ءَ ابید گیش منجگ ءَ اَنت۔ ملک ءِ تہا ہما کس کار نہ کن، ہمائی نوازگ بیت ءُ ہما کس کار کن، آئی ءِ دیما اڑاند ودی کنگ بیت۔ منی کماش ءَ ہمک وہد ءَ صوبہ ءِ جیڑہ گیشگیوار کنگ ءِ سرا زور داتگ، من ہم وتی کماش ءِ نقش قدم ءَ رواں۔ کوئٹہ ءَ چکانی جنگ ءَ 12 سالی چکے بیران بیتگ۔ پولیس ءَ اے موہ ءَ کوش ءِ بہتام ءَ کسان سالیں چار چک دزگیر کتگ۔ ڈی ایس پی اسحاق علی چنگیز ءِ ردا ویل دو روچ پیسر گوال منڈی ءَ پیش اتکگ۔ اودا 12 سالیں اسد شبیر ءِ لوگ ءِ نزیک ءَ گلی ءَ چہ رستگ۔ جنگ ءُ چوپ ءِ نیام ءَ آئی ءِ سرا ٹپ بیتگ۔ انگت ءَ اے زانگ نہ بوتگ کہ اے کیا جتگ۔ ڈی ایس پی ءِ ردا پولیس ءَ دمگ ءِ سی سی ٹی وی کیمرہ تامر چارتگ اَنت۔ معلوم بوتگ کہ چکانی جنگ بوتگ۔ تامر ءَ گندگ بیت کہ لہتے چک اسد ءَ تیلانک دیگ ءَ اَنت ءُ تیلانک ءِ نیام ءَ نالے ءَ کپتگ۔ ڈی ایس پی ءِ ردا پٹ ءُ پول ءَ چہ سرپدی رستگ اے درا مدرسہ ءِ چک بوتگ اَنت۔ ڈھائی سال گوزگ ءَ ابید ہار ءَ چہ اثرمندانی بحالی نہ بیتگ۔ دگ تنیگت ءَ پرشت پروش ءِ آماچ اَنت، زرعی زمینانی بحالی نہ بیتگ، مردم تنیگت ءَ بے لوگ، بے سر ءُ سامان اَنت۔ چشکہ حکومت ءَ وتی وعدہ سرجم نہ کتگ۔ تفصیلات ءِ ردا جولائی 2022 ءَ ضلع لسبیلہ ءَ گیشیں ہور ءِ سبب ءَ ہار ءَ ہزارانی کچ ءَ مردم تاوان داتگ۔ مردم وتی لوگ، مال، دلوت، گران نہادیں چیزاں چہ زبہر بیتگاں۔ حکومتی سطح ءِ سرا لسبیلہ ءَ آفت زدہ ہم قرار دیگ بیتا۔ بلوچستان ءَ درستیں انتظاماں سرجم بوہگا ابید گندم بہا زورگ ءِ بندات نہ بیتا۔ پروجیکٹ ڈائریکٹر تاج محمد حریف عالم تعیناتی ءِ یک ہفتگ سرجم بوہگا ابید گندم بہا زورگ ءِ عمل بندات نہ بیتا۔ اے درگت ءَ بنشون ءِ گوشگ انت کہ اعلی حکام ءِ نیمگ ءَ چہ باردانہ 2000 کلدار ءِ ڈیمانڈ کنگ بیت۔ چریشی ءَ محکمہ خوراک ءِ گیشتر عملہ گندم ءِ بہا زورگ ءَ چہ قاصر انت۔ حکومت بلوچستان ءَ صوبہ ءِ گرماگ ءُ سارتیں دمگانی اسکول ءِ موکل ءِ جار جتا۔ اے درگت ءَ حکومت بلوچستان ایجوکیشن ڈیپارٹمنٹ ءِ نیمگ ءَ چہ شنگ کتگیں جارانک ءِ ردا بلوچستان ءَ سال 2024 ءِ گرمی دمگانی 77 روچ ءِ موکل 15 مئی 2024 ءَ بگر داں 31 جولائی 2024 داں ءُ سارتیں دمگانی 10 روچ ءِ موکل 22 جولائی 2024 ءَ بگر داں 31 جولائی 2024 داں باں، جبکہ 1 اگست 2024 ءَ وانگجاہ دوبرہ پچ باں۔ کوئٹہ، بلوچستان اسمبلی ءِ ڈن ءَ زمیندار ایکشن کمیٹی ءِ نیمگ ءَ چہ دراجیں لوڈ شیڈنگ ءِ ہلاپ زہرشانی برجاہ ایں۔ زمیندارانی گوشگ ایں کہ داں وہدے کہ مارا بھیسہ دیگ بہ بیت کہ اے مئے لوٹ منگ بہ باں، دانکہ ما زہرشانی ءَ ہلاس نہ کنیں۔ آہاں گوشتہ، اگاں مئے لوٹ منگ نہ بوتاں، گڑا ما بلوچستان ءِ درائیں مزن دگاں بند کنیں۔ اگست 2022 مستونگ ءِ ہارانی سبب ءَ لنک شیخ واصل ءُ منگوچر روڈ بٹہ ایریا باز اثرمند بوتہ۔ 2 سال گوزگ ءَ پد ہم ہچ وڑیں بحالی ءِ کار نہ بیتہ، چریشی ءَ دمگ ءِ ٹریفک اثرمند ایں۔ مہلوک ءَ لوٹ کتگ کہ اے روڈ شر کنگ بہ باں، دانکہ سفر کنگ ءَ آسراتی بہ بیت۔ چیف جسٹس بلوچستان ہائی کورٹ محمد ہاشم کاکڑ ءَ خضدار ءِ تر ءُ تاب کتہ۔ بلوچستان high court video link circuit bench ءِ افتتاح ہم کتہ۔ ویڈیو لنک ءِ وسیلہ ءَ ہائی کورٹ ءِ جج کیس گوش داشت کناں۔ کوہی دمگ ءَ مردم وتی دلوتاں بہا کناں ءُ کوئٹہ ءَ کیس ءِ پیروی کنگ ءَ کائیں، بلے نوں ویڈیو لنک ءِ وسیلہ ءَ اے کیس چہ خضدار ءَ گوش دارگ بیت۔ کوئٹہ ءَ گرمیں زور گیش بوتگ، چریشی ءَ مردم دگانی سرا اوشتاتگیں ریڑی ءَ چہ سردیں شربت وراں ءُ گرمیں زور ءَ کم کناں۔ گرمی گیش بوہگ ءَ گوں کوئٹہ شہر ءِ جتا جتائیں دگانی سرا شربتانی ریڑی ہم گیش بوتگ۔